میݙا مسات آویں، کے وجہ ہے؟ توں جہنم وچ کیوں سڑدا پئیں؟ توں جہنم وچ کیوں سڑدا پئیں؟ آ ذرا سݨ، پہلے قسم دا بندہ۔ بہت سارے بندے ہن جیڑھے اپݨے آپ کوں مومن آہدن، اپݨے آپ کوں مسلمان آہدن، لیکن جہنم دا ٻل بݨسن۔ انہاں دے وچوں پہلا بندہ، اللہ کرے اڄ ایں پہلے بندے دی ساکوں سمجھ آ ونڄے۔ اگر اساں اوں پہلے بندے دی صف وچ ہیں، تاں اساں اڄ اتھوں توبہ کر کے اٹھوں کہ اللہ، ساکوں ایں بھیڑی تے بری عادت کول بچا۔ آکھو آمین۔ پہلا بندہ جیڑھا مومن وی ہے، مسلمان وی ہے، لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھی ودے، لیکن جہنم دا ٻل ہے۔ کیڑھا بندہ؟ جہنم دے اندر سڑدا پئے، جنتی پچھدا کھڑے، بھرا ہے، ملویر ہے، پھپھیر ہے، پتریر ہے، آہدے یار اکٹھے رہندے ہاسے، اڄ کی ڳالھ ہے کہ توں جہنم دے وچ ڳیا کھڑیں؟ جواب سݨو کیا آہدے، قالوا لم نک من المصلین۔ ٹھیک ہے، دنیا دے وچ اکٹھے رہندے ہاسے، یارانگا ہئی، میں تیݙا بھرا ہم، میں پتریر ہم، میں ملویر ہم، میں سنگتی ہم، چوکاں تے صحبتاں وی اکٹھیاں، میلے ٹھیلیاں تے اکٹھے ویندے ہاسے، بازار وی اکٹھے ویندے ہاسے، ٻاہروں وئی وہیبا وی اکٹھے کریندے ہاسے، لیکن ڳالھ اے کہ جیڑھے اللہ اکبر، اللہ اکبر دی صدا بلند تھیندی ہئی، تساں مسیت توں دروکڑی چا لیندے ہاوے تے اساں اپݨے کماں دے اندر لڳ ویندے ہاسے۔ اساں اپݨے کماں دے وچ لڳے رہندے ہاسے، اساں گھاہ کپیندے رہندے ہاسے، اساں منجھی ݙوہندے رہندے ہاسے، اساں دکان تے ٻیٹھے رہندے ہاسے، اساں موبائلاں ݙیہدے رہ ویندے ہاسے، اساں گھر دے اندر ستے رہ ویندے ہاسے۔ تساں نماز دو ویندے ہاوے، اساں نماز دو ناسے آندے۔ ایں وجہ کول اللہ نے ساکوں جہنم دا ٻل چا بݨائے۔ اے کیڑھا بندہ آہدا پئے؟ جیڑھا لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھدا ہئی، جیڑھا مومن ہئی، جیڑھا ایمان والا ہئی، او بندہ آہدا پئے، ٹھیک ہے، اساں جہنم دا ٻل بݨ ڳئے ہیں۔ دوستا، نماز نہ پڑھنا، نماز نہ پڑھنا بہت بڑا گناہ ہے۔ اسلام دی بنیاد کتنے چیزاں دے اتے؟ پنج شیاں دے اتے۔ پہلا کلمہ، نماز، روزہ، زکوٰۃ، حج۔ کلمہ اساں ماں دی جھولی چ پڑھ گھدا۔ زکوٰۃ سال اچ ہک دفعہ فرض ہے، جیندے جیڑھا صاحب استطاعت ہے۔ حج وی زندگی اچ ہک دفعہ فرض ہے، جیڑھے بندے دے اتے حج فرض ہوندی ہے۔ اور رمضان المبارک دے روزے، او وی ہک دفعہ ہن۔ اسلام دی بنیاد پنج چیزاں دے اتے، کلمہ پہلا پڑھ گھدا سی، باقی چیزاں زکوٰۃ، حج، روزہ، اے سال اچ ہک دفعہ آندن یا زندگی اچ ہک دفعہ آندن۔ پورا 11 مہینے تیݙے میݙے مومن ہووݨ دا کیویں پتہ لڳسی کہ توں تے میں مسلمان ہیں یا کافر ہیں؟ اڄ کافر وی ݙاڑھی منیندے، مسلمان وی ݙاڑھی منیندے۔ اڄ کافر وی سروں ننگا پھردے، مسلمان وی سروں ننگا پھردے۔ کافر وی شراب پیندے، مسلمان وی شراب پیندے۔ کافر وی کوڑ مریندے، مسلمان وی کوڑ مریندے۔ کافر وی زنا کریندے، مسلمان وی زنا کریندے۔ تیݙے میݙے ایمان دا، تیݙے میݙے مسلمان ہووݨ دا پتہ کیویں لڳسی پورے 11 مہینے کہ توں تے میں مسلمان ہیں تے او کافر، کیویں پتہ لڳسی؟ امام الانبیاء محبوب کبریا حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم ارشاد فرمیندن کہ کافر تے مسلمان دے درمیان فرق کرݨ والی چیز کیڑھی ہے؟ ہاں، اے تھی سڳدے کہ کافر شراب نہ پیوے تے مسلمان وی نہ پیوے، تھی سڳدے۔ اے وی تھی سڳدے کہ کافر کوڑ نہ مارے تے مسلمان وی کوڑ نہ مارے، اے وی تھی سڳدے۔ ہاں، اے وی تھی سڳدے کہ مسلمان وی دھوکا نہ ݙیوے تے کافر وی دھوکا نہ ݙیوے۔ لیکن میرے محبوب صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے، فرمایا کہ مومن تے کافر دے درمیان دے اندر فرق کرݨ والی چیز صرف نماز ہے۔ اللہ اکبر، اللہ اکبر دی آواز بلند تھیندی ہے۔ مسلمان سونے دا کم جو پیا کریندا ہووے، جتنا وی مصروف کھڑا ہووے، اتھائیں اپݨے کماں کوں چھوڑ کے آہدے تے میکوں تاں میݙا اپݨا رب سݙیندا پئے، میکوں تاں میݙا اپݨا مالک سݙیندا پئے، میکوں تاں میݙا رازق سݙیندا پئے، صحت ݙیوݨ والا مالک اللہ سݙیندا پئے، دھیاں تے پتر ݙیوݨ والا مالک اللہ سݙیندا پئے۔ سارے کماں کوں چھوڑ کے مسلمان مومن مسیت دو آ ویندے، اللہ دے سامݨے جھک ویندے، نماز پڑھدے۔ اے ہے مسلمان، تے کافر اپݨے کماں دے اندر لڳا رہندے۔ تساں ݙسو ایمان دے نال، جیڑھے ویلے کافر وی نماز دو نہ آوے، کافر وی کھیت دے اندر لڳا رہوے، کافر وی کماں دے اندر لڳا رہوے، کافر وی گپ شپ دے اندر لڳا رہوے، تے مسلمان وی گپ شپ دے اندر لڳا رہوے، ݙسو انہاں دے وچ فرق کیویں تھیسی؟ تھیسی فرق؟ ݙوہیں بندے، ݙوہیں ݙاڑھی منی کھڑن، ݙوہیں کوڑی مریندے کھڑن، ݙوہیں اکٹھے ٻیٹھے وی، ٻہوں سارے تھئے ایویں، سارے ڈیرے شہر دے اندر ایویں، عیسائی وی رہندے پئن، نال مسلمان وی رہندے پئن، ہندو وی رہندے پئن، مسلمان وی رہندے پئن۔ ہݨ ہندو تے مسلمان دے فرق کیویں تھیسی کہ مسلمان جیڑھے ویلے اللہ اکبر، اللہ اکبر دی آواز سݨسی، فوراً مسیت دو آ ویسی، ہندو نہ آسی۔ ہݨ جیڑھے ویلے مسلمان وی مسیت دو نہیں آندا، ہندو وی مسیت دو نہیں آندا، فرق تھیسی؟ اگر خدا نخواستہ، خدا نخواستہ موت آ ونڄے، اے صرف زبان نال پڑھی کھڑے لا الہ الا اللہ محمد رسول اللہ، تساں ݙساؤ خالی زبان دے نال ایندا لا الہ الا اللہ کوئی فائدہ ݙیسی؟ کجھ وی نہ ݙیسی فائدہ۔ آ نہ دوستا، جیڑھا بندہ بے نمازی ہے، جیڑھا بندہ بے نمازی ہے، اللہ رب العالمین دے ہاں اوندی بڑی سخت پکڑ ہے۔ اللہ رب العالمین کل قیامت آلی وار ہک بندے کوں ہلکا عذاب ݙیسی تے ہک کوں ٻہوں سخت عذاب ݙیسی۔ ہک کوں ہلکا عذاب، ہک کوں سخت عذاب۔ عذاب عذاب ہوندے، سزا سزا ہوندی ہے۔ استاد ہک سوٹی مارے، اوکوں وی عذاب آہدن، سزا آہدن۔ استاد 10 سوٹیاں مارے، اوکوں وی سزا آہدن۔ سزا سزا ہوندی ہے۔ کہ چھوٹی تے کہ وݙی سمجھاوݨ واسطے میݙے محبوب صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے کہ اللہ رب العالمین کچھ لوگاں کوں بڑا ہلکا عذاب ݙیسی، بڑا خفیف عذاب ݙیسی۔ اللہ رب العالمین تہاکوں میکوں، ساݙے والدین کوں، ساݙے رشتہ داراں کوں، بھیݨیں بھراواں کوں اللہ اپݨے عذاب کول بچاوے۔ ہر ویلے اللہ دے عذاب کول بندہ پناہ منگے، بندہ ݙرے۔ جیڑھا بندہ ݙر ڳئے، او بندہ تر ڳئے۔ جیڑھے اللہ کول ݙرے، او بندہ تر ڳئے۔ او بندہ اللہ دا ولی بݨ ڳئے، او بندہ نمازی بݨ ڳئے، او بندہ کوڑ کوں چھوڑݨ والا بݨ ڳئے، سچا بݨ ڳئے، او بندہ شراب کوں چھوڑیسی، او بندہ زنا کوں چھوڑیسی۔ کیوں؟ اللہ دی ذات کولوں ݙرا کھڑے۔ ایں وجہ کول میݙے محبوب صلی اللہ علیہ وسلم دے ݙو صفتاں، ہک میݙے محبوب دی صفت کیڑھی؟ بشیر، ہک میݙے محبوب دی صفت نذیر، کہ میݙے محبوب خوشخبری